سائين اعجاز علي شاهه جو 100 رپيا انعام ٿي وئي 600 رپيا. هاڻي پهتو گادي نشين سهڻو سائين علي محمد شاهه. هاڻي پهتو گادي نشين سهڻو سائين علي محمد شاهه پهتو. ۽ 500 روپيا سائين علي محمد شاهه جا، سائين علي محمد شاهه جا 500 روپيا سائين فرهاد شاهه تي، 500 روپيا سائين شير محمد شاهه جا، 100 روپيا سائين اعجاز علي شاهه جا، بل ٿي ويو 1100 روپيا. عنايت خاصخيلي کي انعام ڏيو جيڪو ڪافي ٽيم کان پوء وري بل وڙهڻ شروع ڪيا. گهڻو ٽيم. محمد يوسف جاندار مون انعام سر کي 100 روپيا انعام موڪلي سندس قرب مهرباني محمد يوسف جاندار جو. هوشيار شيدي شيدي شي شيدي ٽريڪٽر شيدي هو ٽريڪٽر وڪڻي اسان هي ورتو آ. هوشيار شيدي اچي نصرالله نديم ملاح نصرالله شيدي اچي نديم ملاح اچي هوشيار هوشيار سائين فرهاد شاهه هاء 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 شيدي اٿئي اسان جو شيدي آخري شيدي اهو اٿئي نئون ٽريڪٽر اسان ڪڍايو هو ٽريڪٽر اسان وڪڻي ڇڏيو. واه واه انعام جو شيديء کي انعام جو شيديء کي شيدي پاڪ جي اوهان جا ملڪ جا پهلوانن اوهان جي ٺٽي ضلعي جا هيران اوهان جا شانن اوهان جا مانن ٺٽي ضلعي وارن جا جي شيدي آهن ته ميلا به آهن ملاکڙا به آهن. خانداني پهلوانن شيدين شيدين جا ابا ڏاڏا به قبرن ۾ جاٿا به آهن. هيران شيدي، هيڏا نصرالله شيدي ۽ نديم ملاح، شيدي شيدي ملاح. حاضر هاڻي. غلام نبي شيدي ۽ شاهد ملاح ميدان تي ايندا. هيڏا نصرالله شيدي ۽ نديم ملاح. نصرالله شيدي باقاعدي خانداني پهلوان آهي. هيڏا نديم ملاح به خانداني پهلوان آهي. علي بخش ملاح جو فرزند آهي. هيڏا نصرالله شيدي. باقاعدي هر سال وانگر هن سال به وڏي ڌوم ڌام سان لڳو پيو آ. ٽن ٽناٽن جو مقابلو ڏسو نديم ملاح ۽ نصرالله شيدي. ۽ باقاعدي سڀاڻي آخري ملاکڙو هوندو بلن وارو استاد خدا بخش ڪڇي هوندو مٺو ڪڇي جو پٽ اڄ سرهيان سومرو هوندي توهان دل سان ٻڌي سگهو ٿا سرهيان سومرو کي سڀاڻي اسان جو پيارو يار استاد خدا بخش ڪڇي هوندو هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽراٽن مقابلو شيدي هن شيدي ۾ وڏي اسپيڊ آ زبردست مقابلو ڏانهن نديم ملاح ملاح نديم ملاح. نديم ملاح ۽ نصرالله شيدي. هوشيار شيدي ۽ نديم ملاح ۽ مٺو ٻارڻ ملاکڙي ۾ موجود مٺو ٻارڻ. مٺو ٻارڻ هوشيار شيدي، نصرالله شيدي ۽ ٻئي خانداني پهلوانن، ٻئي مزي وارا پهلوان، هڪڙو علي بخش ملاح جو فرزند آ، ٻيو شير بهار. علي بخش ملاح جو باقاعدي بس سائين علي محمد شاهه علي بخش ملاح جو پٽ وڙهي پيو چئي ٿو سائين کي چئو اسان تي بل ته رکن نه. 500 روپيا انعام سائين علي محمد شاهه جا، نديم ملاح ۽ نصرالله شيديء تي سائين شير محمد شاهه جا لکڻا. بس اهو 200 700 ٿي ويا اڃا ڇتي گاڏي پڄي سگهي ٿي تيل وجهائي. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو 700 روپيا انعام عنايت خاصخيليء تي 700 روپيا انعام علي بخش ملاح. نديم ملاح ۽ نصرالله شيديء تي سائين علي محمد شاهه جا 500، 200 سائين شير محمد شاهه جا ۽ ٻين کي به خبر آهي ته ڪيترا به شوقين ويٺا آهيو، هر قوم جا ماڻهو ويٺا آهيو، انعام پهلوان کي رکو هوشيار واه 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 نديم ملاح واه. سرتيون دعا ڪيوم اڳيان شال وڻان، ڌڪاري نه ڇڏين اٿم عيب گهڻا، ڪٿي ٻڏي نه مران آئون محبوبن جي ميڙ ۾. سڀنن کان پهرين ته هتي جي سڀنن رهواسين کي، سڀنن قومن کي، سيدن ساداتن کي ۽ هن الله جي ولي جي مريدن کي، عقيدتمندن کي مون ناچيز پهلوان اياز علي شاهي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد. الله سين اوهان سڀنن کي عزتن سان نوازي. هميشه توهان هن ميڙي کي چمڪايو آهي. هن ميڙي جو جڏهن کان بنياد رکيو آهي تڏهن کان وٺي هي ميلو وڌندڙ آهي. الحمدلله توهان سڀئي ڳوٺاڻا ساٿ ڏيو ٿا، آس پاس جا ماڻهو ساٿ ڏيو ٿا. اسين سيد برادري اوهان جا بيحد ٿورائتا آهيون. پر جي ملاکڙي جي اوهان کي خوشي هجي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو اسان کي. مولا اوهان کي سلامت رکي. پر نه اڃا به تاڙي اهڙي جو ان تاڙي جي صدقي ۾ پاڻ سڀنن کي مديني واري جو ديدار نصيب ٿئي. تاڙي لڳي هڪڙي زوردار ۽ نعرو لڳي نعره پنجتني سوا لک نعره حيدري. مولا سين اوهان کي ڪروڙ عزتن سان نوازي. ائين ڪو ميلي کي چمڪايو ۽ هي سال ۾ هڪڙو دفعو ميلو ايندو آهي ۽ سڀنن پهلوانن کي ڀائيندا به آهيو ۽ اسان يقين رکون ٿا ته هن سال به توهان سڀنن پهلوانن کي ڀائيندا. مولا سين اوهان جي روزي ۾ برڪتون نصيب فرمائيندو. واه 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 بس بابا سجاد ادا راهو ڪهڙا ڇڏ هنن ۾ اڳي ئي ڪونهي بس ٻڌن اهي وري اسان کي جنا پڄاڻو پوندو هيو. بابا سعيد ڀائي نه. اهڙا مهربانيون رئيس اقبال رند بلوچ جون جنهن رند برادر منهنجي مٿان 1000 روپيا انعام رکيا وڌ وڌ ٿورا ٿيان ۽ 500 روپيا انعام انهن جي لاء موڪليو آهيان اسان جي انوسريا کي پارت آ اهڙا ڪير برادر هڪ رئيس اقبال رند بلوچ صاحب جن جو 1000 روپيا انعام غلام نبي شيدي مٿاران ۽ سائين علي احمد شاهه جا 500 روپيا سائين 500 پورا ڪر 500 روپيا غلام نبي شيدي مٿان 500 روپيا منهنجي مٿان سائين پيرو شاهه جا واڙي پيرو شاهه وڌا ڪجهه انعام کي سائين شيرو شاهه شيرو شاهه شيرو شاهه جو 500 روپيا انعام غلام نبي شيدي مٿان ۽ 500 انعام منهنجي مٿان. سائين علي امام شاهه جو 500 روپيا انعام رسول رشيدي نديم ملاح تي. چانڊيو ٻيو به آهي انعام ڏيو احمد چانڊيي کي. هاڻي پهتو اعجاز شورو اعجاز شورو پهتو آهي ۽ سائين علي امام کي اپيل آهي ته مون لاء به پئسا موڪلي. هوشيار محمد چانڊيو هيڏا غفور ملاح طالب ملاح روح افزا ڇو هن ۾ وزن اڃا آهي ننڍڙو پر پر اڄ پينوس هل اهو اٿئي مڇرن کاڌل وڏو زور پيو هڻي پر رت آهي ڪونه وڃ ابا بس ڇوڪرا بس ڙي بس هل او ادا ٻڌ نه هل پوء هاڻ ڌيء ٿيس يا پٽ ٿيس ڀاڳ وارو آ باقي ڪم ئي نه ٿي ويو. ابا کڻوس ته سهي ڇڙي پوء هاڻي ڇڙي پوء هاڻي جهڙو ناليء جي تڙ تان نٿو چڙهي سگهي. واه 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 هاڻي سائين ٽن ٽناٽن جا مقابلا تمام مايا ناز انٽرنيشنل جوڙي موجود آ شاهد ملاح ۽ غلام نبي شيدي توهان ٽي وي تي. ۽ ادا نبي بخش ڪير جا 200 روپيا انعام ۽ عنايت خاصخيلي تي گهڻو بل ٿيو مونکي ته خبر پئي. سائين اقبال رند جو 1000 روپيا، سائين شير محمد شاهه جا 500 روپيا جني تنهنجو مون تي. انعام ڏيو، راهو ڪڙي کي انعام ڏيو، احمد چانڊيي کي انعام ڏيو ۽ نديم ملاح الا ڪٿي آ؟ هوشيار طالب ملاح کي انعام ڏيو، ننڍڙي کي اسان ضلعي ۾ پهريون چڪر آيو آ. هوشيار هاڻ ٽن ٽناٽن جو مقابلا مزي وارا مقابلا عيسي ملاح جا قرب جي منهنجي اپيل تي مونکي 100 روپيا موڪليو انعام ۽ ٻيا به مون ڏانهن موڪليو. انعام باقاعدي اسان جو حق اسان جي مرشدن جا ميلا ٿا مچايون هوشيار شيدي غلام نبي شيدي شاهد ملاح مل اڳي مقابلو سخت 2200 روپيا انعام هوشيار. هوشيار شيدي، غلام نبي شيدي، شاهد ملاح، مل پهرين مقابلو سخت، ٽن ٽناٽن جو مقابلو آ، مزي وارو مقابلو آ، دلچسپ مقابلو آ، ڪير به ڪيتوڙي ٻيڙي نه ٿو کائي، مل وئي ڏسي پوء وري مون کان به پڇي ڪنهن دسيو. هوشيار، ٽن ٽناٽن جو مقابلو ٻئي جهڙ به جهڙا ملن ٽي وي ۽ يوٽيوب، Facebook, ٽڪ ٽوڪ تي اوهين ڏسندا غلام نبي شيدي، شاهد ملاح جون ملون اوهان ڏٺيون هونديون، تمام مايا ناز پهلوانن. مڪلي ٽي وي سڄي مڪلي ٽي وي تي اوهين ڏسندا ٽڪ ٽوڪ تي. هوشيار، زبردست مقابلو، مزي وارو مقابلو، مايا ناز مقابلو. شيدي اٿئي شيدي، غلام نبي، عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان، عوام جو رانديگرو پهلوان غلام نبي شيدي. زبردست مقابلو، مزي وارو مقابلو، ٽن ٽناٽن مقابلو، اڳيان ملا به ملا آهي، جيڪو پوري سنڌ لتاڙي آيو، پوري سنڌ ۾ مقابلا ڪندو آهي، ملا شاهد ملا نوراني هجي، ڀٽ شاهه هجي، قلندر هجي، ضلعي سنڌ جي ڪنڊ ڪنڊ ۾ مقابلا ڪندو آهي، تاڙي تاڙي تاڙي. ماڻهو جيڪو سو مل به ڪري ڏيکاري ۽ اوهان کي جي خوشي هجي تاڙي ناهي ته مزو ناهي جيڪو تاڙي نه وڄائيندو الله ڪندو هٿ ۾ نڦون نڪرنديون. پوء ائين نعرو لڳي نعره حيدري. هڪڙي پاسي پهلوان شاهد لاهوتي ۽ ٻئي پاسي پهلوان غلام نبي شيدي ٻئي ٽاپ جا پهلوان ٻئي زبردست پهلوان ٻئي زبر سهڻا پهلوان. يا بات ڏسو ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت هن جوڙي تي 2100 روپيا شايد بل آهي جي. شيدي ۾ زور آهي ته پوء تون به ته الله وڏو آهي الله وڏو آهي هوشيار ٿي مقابلو انتهائي سخت آهي ڏسون ته ڇا ٿو ٿئي واه واه آئون سيدن جو به ٿورائتو آهيان ۽ اهو ئي ۽ اقبال اسان جو تمام سٺو دوست ۽ ڀاء آهي رند مولا سين کيس سلامت رکي حقيقت هي ته هن ميلي ۾ 20 20 هزار رپيا بل ٿيو آهي 20 20 هزار رپيا بل ٿيو آهي هي ميلو هميشه سخين جو ميلو آهي جي. اقبال رند جو پنهنجي ڀاء پرين عنايت الله خاصخيلي تي 1000 رپيا بل آهي. واه واه پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان شاهد ملاح ٻئي لاهوتي پهلوان ٻئي خطرناڪ پهلوان ڏسو ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت آهي ٻئي پهلوان هڪ ٻئي کي توڙي ڌڪي رهيا آهن گهاٽو لڳو پهلوان غلام نبي شيدي جي ڇڏائڻ جي ڪوشش ڪري پيو پهلوان شاهد لاهوتي واه ري شاهد لاهوتي واه واه ري غلام نبي شيدي واه مقابلو انتهائي سخت واه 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 عوام جي دلين ۾ هلچل پيدا ڪرڻ واري جوڙي ۽ انائونسر به دل ۾ هلچل پيدا ڪرڻ وارو ڪيا بات هي ڦر پنهنجي ڀاء کي رلي ۾ وڙهي. واه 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 ائين اڇلائين جهڙو ٽرڪ تان اٽي جي ٻوري ڪري پئي. تيسين غلام نبي به ٽي ٽي پا پا ڇڏي ڪوندي. تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار. اوهان کي خدا جي ذات جو قسم آ تاڙي لڳي ملاح جي لاء ملاح پنهنجو مهمان پهلوان هن کي ايترو انعام ڏيو جي هي باغ جي دادو ۾ وڃي ڳائي سيوهڻ. نه خبر ئي ڪونه پئي منهنجو اوبر ۾ به جان سائين. ملاح او ملاح تون اسان جو مهمان آهين تون انعام اٿي وٺ. اوهان کي قسم جيڪو الله کي مڃي ٿو هٿ مٿي کڻي جنهن وٽ آهي اهو انعام. ڪلي تي ادا دادلو شيدي سائين فرحان شاهه. هوشيار. شيدي، عمير شيدي، نصرالله او عنايت خاصخيلي، عمير شيدي، مل پوئين مقابلو سخت 2500 روپيا انعام آهي ان جوڙي تي 3200 ان جوڙي تي ابا ابا مهندي ملا وي مهندي ملا هاء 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 عنايت واه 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 عنايت چئن سالن کان پوء وڏي جاکوڙ ڪري وري مل وڙهڻ شروع ڪئي پر اڃا هوء ويڙهه ڪونه ڇڏي آهي. ابا سائين اعجاز شاهه انعام مون کي ڪونه ملي ڇو ائين نه ڪر نه. سائين جو اسان شيدين تي اسان شيدين جو سائين تي حق آهي. هوشيار الله بخش مگسي محمد چانڊيو مل پوئين مقابلو سخت. ملان کي سلام جيڪو موري نواب شاهه کان آيو آهي الله اوهان کي ٻني ٻارا گنج ڏنا آهن پرديسي جوان کي مڃبو ملان جو قدر ڪريو ملان مل ڪئي آهي هاء ڙي آمد هڻيس ها نه. توکي ڇڏئي هئي، ڇڏي ٽارين. ٺڪا ڪرائڻ لاء ته ٽي ڏينهن هلي به نه. هيڏانهن سائين ننڍڙو فرحان شاهه بس بابا هي صفا هن قسم کاڌو آهي. اي. صبح مان هن ميلي ۾ ماري ويو ته اهي ڀايون هتي ماڻهو ٻه ٻه ڌڪ ڏيندو اچي. ڪجهه حياء ڪريو يار. هاڻي سائين. هي ڪل ڪلاڪو پهلوان ٿيا آهن يار غلام نبي ائين ٿوري ٿيندو آهي اهو مناسب عمل ٿوري ٻه ٻه ڌڪ ڏجن ناجائزيون ڪجن پوء ڀلا هاڻي ڳالهه ٻڌ نه تون ته هونئن ئي ڪريل آهين. ۽ مون کي پڙهو ڏيڻ به مناسب ڪونه ٿو لڳي، پر هي اهو مون سان وڙهائي ته خبر پئي ته ملهه ڪيئن وڙهبي آهي. اهو مون سان وڙهائي خبر پئي ته ملهه ڪيئن وڙهبي آهي. ملهه ڪري ڏيکاريان ملهه ڪيئن وڙهبي آهي. اڃا سيدن سان گڏ آهيان. ها بابا. نه ابا نه، ڀلي تون انهن سان گڏ وڃ. 1200 بل هو، مون کي 200 روپيا مليو آهي. هاڻ سائين آيا ڇا؟ اگر جي تون 20,000 بل ڪرائيندين ته توکان ڇا آئون قصا وڙهيندو. اگر جي ڪونه ڪرائيندين نه 20,000 روپيا کان روپيو بل گهٽ هوندو ته آئون ڪونه وڙهندس. ابا هل سائين سندرو ڪر. آئون سندرو ڪريان ٿو. پوئين سال به آئون هتي ڪونه هوس. مون کي يقين آهي ته بل ٿي ويندو. آئون پاڻ دوستن کي اپيل ٿو ڪريان سڀئي ڪو سئو ڪو 500 ڪو 50 پر سڀ گڏ ڪري پر هن شيدي کي هتان کان ائين ڪونه ڇڏڻ وڃڻ ڇڏيندا تاڪه ياد ڪري وڏن جي ڪيئن عزت ڪبي آهي. تاڙي لڳي سيد جي لاء. 500 پهرين ڏيان يا آئون ٿو. بابا ڇڏيو بس. اهو ٿئي دادلو. هي ته اڃا 11 سالن جو 20 سالن جو ٿيندو ريل به ڪلٽي ڪندو سائين. اڃا ته هي اوڌر وارو کير ٿو پيئي، روڪڙن جو پيئندو ته ماري وجهندو ملن کي. اوهان تي بل 700 روپيا، سائين علي محمد شاهه جا 500 روپيا، سائين شير محمد شاهه جا 200 روپيا. دادا احمد ڪير جا ۽ باقاعدي ايترو سائين تي بل رکو نه دادلو اڃا ٻار. سائين تي بل سڀ رکندا بابا. خميسي ڍوڪي جا 500 روپيا. خميسي ڍوڪي جو 500 روپيا. با احمد ڪير جو 500 روپيا مون ٻڌايو. سائين تي سڀ رکندا طرف سئو سئو ڪندا تڏهن به آئون چوان ٿو قسم خدا جو اڏا ڪيڏو بل ٿي ويندو تاڙي لڳي سيد ذات جي لاء سيد جي لاء. ههڙي سائين عياش آ. ڀاء بلاول چنڊاڻي جو سائين تي 100 روپيا. ڇا جي ڪري سائين تي بل رکو هر قوم سان منهنجي اپيل. ستار ڪارو ناري نه وارو ان به 200 سيد تي رکيا آهن تاڙي لڳي. هاڙي ستار ڪارو ناريل وارو. ها ستار ڪارو ناريل وارو. ها اهو اٿئي ستار ڪارو ناريل. تاڙي لڳي. ۽ دوستو سئو سئو کي نه ڏسو سائين تي بل سڀ رکو. با اڪبر رند جو هن جوڙي تي 500 روپيا آهي ۽ ملاح جو قدر ڪريو. ۽ سائين فرحان شاهه ٻئي ملو ڪري ويو هن جو به انعام حق ڀلي ڪري ويو هجي پر سيد سيدن جو ميلو آهي. سائين شير محمد شاهه سائين فرحان شاهه جو به انعام حق آهي. ڀلو مقابلو ڀلو مقابلو ڀلو مقابلو بس بس. سائين جو ڀاء آهي ان جو انعام حق آهي ان کي انعام وٺي ٿا ڏيون ان کي انعام وٺي ٿا ڏيون. با خدا به ٽوڪي جو سائين تي 500 ابا وهيرو ملو وهيرو ڇا آهي ميدان خالي ڪري نه آيو. ابا بل رکو بل رکو. هلو هنا ڀلي ايرا محمد اسماعيل عبدالغفور ڪير ڪير برادر ۽ سوڍا برادر خاصخيلي ملا چنڊاڻي هند بلوچ هيڏا ڀلي جوڙي وڙهي پيا مرحوم علي بيگ ملاح جو پٽ پهلوان هيڏا نديم ملاح پهلوان سجاد راء هڪڙو ۽ دوستن جي وڏي مهربانيون اڄ مرشد حضرت سائين بچل شاهه بخاري رحمت الله عليه جو اڄ هي ٽيون ملاح روٽي ڌمال آهي جنهن ۾ مل پهلوان روز تبديلي ٿيندا آهن هيڏا پهلوان ۽ مقابلو ڪندا هيڏا يوٽيوب تي تان مڪلي ٽي وي رکندا سنڌ ۽ بلوچستان جا ميلا ملاکڙا مدار انعام ٿيندو انشاء الله دادلو شيدي ۽ مقابلو ڪندا پهلوان سيد اياز علي شاهه. شيدي پهلوان ملا پهلوان ملا ۽ پهلوان سجاد راهوڪڙو مل پيئي پهرين مقابلو سخت آ شايد ملا مان غلام نبي شيدي مان جيڪو چڙهندو ان سان منهنجو مقابلو ٿيندو. هوشياري واه ملا واه واه ري ملا واه. ملا ۽ پهلوان راهوڪڙو مل پهريون مقابلو سخت لڳو پيو آ. ادا گاڏيون پارڪنگ ۾ بيهاريو ۽ پنهنجي حفاظت سان گاڏيون بيٺل هونديون. سائين شير جو لاڙ پهرين موڪل نه 200 روپيا. هوشياري وڏي مهرباني رند بلوچن جو هير سيد علي احمد شاهه بادشاهه مل ڪنهن ماريو؟